اللهم صل بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك الهدى ابن الحسن العسكري عليه السلام صلوات الله وعلى بيه في هذه الساعة وفي كل ساعة من سعد الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعين حتى تسكنه ورزقاتم وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد واجعل فرج آل محمد صلوات بڑی عبادت ہے صلوات پڑھنا اونچی آواز نال درود ہے نعرہ تکبیر محمد دشمن دلانا ایسی صلوات پڑھو بادشاہ حسین راضی ہو جائے دل میں شبیر کی چاہت کا اثر پیدا کر دل میں شبیر کی چاہت کا اثر پیدا کر بحرِ عقبہ میں کوئی سامانِ سفر پیدا کر تیرے اعمال سنور جائیں گے ایک لمحے میں شرط اتنی ہے کبھی حور کی نظر پیدا کر شرط اتنی ہے کبھی حور کی نظر پیدا کر وعدہ وفا ہو گیا جناب دی زیارت ہو گئی حکم دی تعمیل ہو گئی بھائی رضوان قیامت صاحب اور بھائی محمد حسین دا حکم آئی واجب نہیں ہو بھائی حاضری جناب دی زیارت ہو گئی بھائی بھی آ گئے بھائی پہلے بھی موجود ایک لمبی فہرست ہے ذاکرین دی تو میں تے سمجھو آج دی مجلس وچ بونس ہاں مارک اشرف جنجوہ صاحب دی والدہ مالک درجات بلند فرماوے تو جناب دا حکم ہے تو ایک شعر قصیدے دا سنانے کوئی چوکھا تھکانا مقصد نہیں ہے ایک صلوات ایسی پڑھو بادشاہ حسین رضی اللہ عنہ چار شعبان المعظم الما والد احمد او آ گیا جن آن تے حسین ڈھیر خوش ہے او آ گیا جن آن تے شبیر بڑا خوش ہے حسین فرما رہے ہیں میرا جرنیل ہے علی دی دھی فرما رہے ہیں میرا مان ہے کوئی ماتمی سمجھے تھے میں جملہ کھڑ لگا تھے علی پھر عباس نو چاہ کے علی پہ ادن میں پھر آیا ہوں توجہ جناب بڑی سادہ جی الفاظ ہی دو گلہ داد واسطے نہیں آیا نہ ضرورت نہ حسرت نہ عادت بول نہ بول مرضی میرا کم ہے میں لفظ آپ کا میں سلام کروں او علی چاہ کے علی اپنا منہ آپ چومیا علی اپنے چہرے دی زیارت آپ کی تھی میں صدقہ
علی اپنے آپ نو غور نال ویکھیا جو ہے جناب پڑھے لکھے حضرات میرے بعد بھی موجود میں انہاں کولوں گواہی لیتا لائف چلدی پئی دنیا ویکھ رب دا مانا اللہ نہیں رب دا مانا اللہ نہیں رب دا مانا پالنے والا اللہ والدین نو بھی رب آکھے لیکن اللہ آکھے میں رب الارباب او رب الارباب رباں دا رب اس کا مطلب چھوٹے رب ہیں کوئی تو رب ہیں جنہاں دا او رب ہے اس تو اگے میرے کو ٹرانسلیشن ہے ہی کوئی نہ اس تو اگے میں تفصیل کردا ہی نہیں سرکار عباس دنیا تے آئے سرکار عباس دنیا تے آئے چوتھی واری دہرا رہے ہیں سرکار عباس دنیا تے آو دنیا تے بس شرف ملیا ہے عباس نو دنیا تے بس جمعیہ علی اپنے آپ نو غور نال ویکھیا نبی آکھے بادشاہ ذرا اپنے پتر دی تعریف کرو دسو عباس کون ہے غازی دا متھا چم کے علی فرما رہے نہیں دی اکھیاں دے وچ پنج تن دی حقیقت تفصیل کر گیا یار میں رب دی تفصیل کر گیا جڑا بندہ حضرت ہاتھ اچھا بول ہے دلی اے رب دی وفا اللہ تم سلامت رکھے یا علی دا صدقہ تسی وسو چار شبان غازی دنیا تے آیا وہ ٹر پئی جن ٹرن دا وال نہیں آتا اللہ تن سلامت رکھے میری دعا ہے جیڑ بے اولاد و اولاد دے وے مالک یہ نگری آباد و شاد روے میں گرز کی تھی میں تے آئی دی مجلس اچ بونس ہوں
وعدہ وفا ہو گیا جناب دی زیارت ہو گئی بھراواں دے حکم دی تعمیل ہو گئی کیونکہ ذکر زیادہ بسم اللہ کرا کیونکہ ڈیوٹیاں زیادہ ہیں شبیر دیاں تو اگے بھی نوکرین مالک دیاں ٹائم پورا کریے لمبی فہرست اجزا کرین دی جناب دی نوکری کرسن او ٹر پئی جن ٹراں دا حال نہیں آندا 18 بھراواں چوں 16 نو نہیں پتہ ساڈی بھین دا گل کتنا کیا بات ہے بھائی جوڑے سن میں بسم اللہ کر رہا ہوں منت نہیں جے رونا نہ رونا نصیب ہے لاکر دا تے کم ہے اس لفظ کرے نا جی رونا نہ رونا نصیب دی بات ہے بسم اللہ بابا چار شبان غازی آیا علی دی دھی ٹر پئی غازی دے پنگے کول آ کے علی دی دھی انج بہ گئی جویں نمازی تشہد وچ بہندے تو عباس نو مخاطب ہو کے علی عباس میں قرآن پڑھا ور کے فضا بدل دی ہے میں قرآن پڑھا لالا ور کے فضا بدل دی ہے عباس میں کدے بابے نال بھی نہیں بولی تو علی دی دھی عباس نو چایا کوئی حکم ہی نہ دے نہ دے غازی نو چاہ کے میری سینے گل کی تھی حسرت ہوں دی نا بہنہ دی مارن دے بہنہ نو بہنا بھراواں نال گلاں کردیاں محسوس کر لینا اپنے گھر اچ محسوس کر لینا کہ بھرا پینگے چوے تے بہن لوری دے رہی ہوے نا تو بھرا نال بڑیاں گلاں کردی بھرا نو گڈا رہی ہوے تے بھرا نال بڑیاں گلاں کردی ہے تو میرا مان ہے تو علی دی دھی غازی نو مخاطب ہوئیے تو جناب نو وین سناواں جے دا حکم ہے روکے بھی اگیا تے کچاوا چمسینے لاوا تمہیں آس میں جگ تو وکھری ہو سی جب Thank you.